اڄ رات منهنجي تنهائي ڏسي چنڊ روئي پيو، چنڊ روئي پيو. دوستو وري سجي تي اسان جو فنڪار آيل آ پر هاڻي فنڪار مان مونکي لڳي ٿو هي ٻار وارو ٿي ويو آ ڇا چانهيون ٿو ڪري ايڪٽنگ ٿو ڪري فنڪاري ٿو ڪري هڪڙو ڪم ڪر نه تون به گهڻا ڪم ٿو ڪري. ابا هر هنر هجي نه. ها هر هنر هجي. هر هنر هجي. ها. پوء هاڻي ڇا آهي ڀلا ڪو اڄ اٿي دل چوي ٿي نه. دل ڇا چوي؟ گاني تي. گانو ٻڌايون گانو توکي. گانو ٻڌائيندين؟ درديلو گانو. ها. ها ڏک جو باقاعده. هل پوء آواز ۾ ٻڌاء فل. اڄ رات منهنجي تنهائي ڏسي چنڊ روئي پيو، چنڊ روئي پيو. بيوفا تنهنجي بيوفائي ڏسي، بيوفا تنهنجي بيوفائي ڏسي چنڊ روئي پيو، چنڊ روئي پيو. اڄ رات منهنجي تنهائي ڏسي چنڊ روئي پيو، چنڊ روئي پيو. چنڊ ڇو روئي پيو؟ تنهائي ڏسي. تنهائي ڏسي تنهنجي؟ ڇو تنها ڇو آن؟ تنها آهيون بابا، ڳوٺ ٻوڏ ٿي وئي آ، هتي آيا آهيون، ڇا ڪيون، نه ڪم ڪار آهن ڇا ڪاڏي وڃون. انهيء جي ڪري. جنهن جڳهه تي 800 ڏهاڙي ملندي ان جڳهه تي 600 ٿي ملي. اڙي پهريون گهڻي ڏي ڏهاڙي؟ سر پهريون 850 هئس، مسئلو اهو آ هن جو اڄڪلهه ڪم سلو آ، سيٺ چيو ڀائو کي بابا هالي 600 وٺ، ٻن ٽن ڏينهن کان پوء تنهنجي وري ڏهاڙي وڌائينداسين 800 ڪنداسين، ڪم سلو لڳا پيا آهن، ڏس هوڏو آ. دوستو گاڏي جي ٽيپ خراب ٿي وئي آ، پينل کولرايو آ سامهون، هاڻي ڏسون ڇا مسئلو آ. هي پينل کي هٿ لاء، هي ايمان مون سان گڏ آ، پينل هي پينل آ هن جو، هي کولرايو آ، ڏسون استاد هي لڳو پيو اٿس ڪم کي، الله ڪري صحيح ٿي وڃي، مسئلو اٿس ٿورو. گلابي آنکين جو تيري ديکي يي دل هو گيا سنڀال مجهه او ميري يارو. دوستو ٽيپ جو مسئلو ٽيپ صحيح ٿي وئي آهي توهان جي سامهون آ بهرحال سٺو ڪاريگر هيو هاڻي اسان وري واپس وڃون ٿا شوروم تي ڏسون ٿا ته اتي شوروم تي وري ڪير آ. دوستو هي اعجاز ٻرڙو الائي ڇو پريشان ويٺل آ سمجهه ۾ ڳالهه آ ابا پريشان ويٺو آهين ڇو؟ نه مان خوش آهيان. ڪنهن ڌوڪو ووڪو ته نه ڏنو اٿئي؟ عمران ڌوڪو ڏنو آ. اسلم اسلم ڀٽي ڌوڪو ڏنو هوندئي. عمران چانڊيي ڌوڪو ڏنو آ. اڙي. مونکي 7:30 بجي چيائين ويهه هتي اچان ٿو پنجن منٽن ۾ هاڻي آيو آ. هاڻي آيو آ بس اسان اچي وياسين يار هڪڙو گاڏي ۾ مسئلو ٿي ويو ٽيپ جو اها ٽيپ ٺهرائي آيا آهيون. ٿي ويو. اوڪي ٿي ويو. ٺيڪ آ پر گاڏي ۾ پريس ڪڏهن لکبو؟ ها. منهنجي گاڏي ۾ پريس ڪڏهن لکبو؟ سڀاڻي ڊن ڊن. پاڪستان ۾ لائيٽ آهي ئي نه. هي اعجاز ٻرڙي چارجبل بلب ورتو آهي مطلب لائيٽ هوندي ته هي پاڻ ئي ٻرندو جي لائيٽ هلي ويندي ته وري هتي بٽڻ هي ٻري ٿو ڏسو لائيٽ جنهن مهل اچي ويندي وري وسي ويندو لائيٽ ايندي ته وري ٻري ويندو يار هي ڀلو ٿو ٿي گهڻي ورتو اٿئي؟ 300 روپيا. 300 روپيا 300 ۾ ڀلو ورتو اٿئي يار واه واه. ملي ويو. واه جو مليو اٿئي. چانهه به پيتي مزي سان. ها. منشا کي اسان ڍول وٺي ڏني آ انهي سان ستي پئي آ. اڙي ڏيکاري نه ٿي ڏسو ته سهي. اڙي وڻي ٿي توکي ها اڙي اڳوڻي تو پاپي ڏينس ها ڪي ڪي اڙي اپا ڏينس ٿي واه ڀائي واه. رات ان سان سمهندي آهيان. دوستو رات ان سان سمهندي آهيان منسا ڊول سان. اڄ اسان منسا کي اسڪول جو شوز ٿا وٺي ڏيون هتان ڏسون منسا کي پسند اچي ٿو. ڪهڙو نمبر اٿئي؟ منهنجو نه آهي مونکي خبر. خبر نه آهي ڀئي هي دکاؤ پين ڪر دکاؤ باٽا چل ڀئي پين ڪر دکاؤ. منسا کي اسڪول جو شوز ٿا وٺي ڏيون مونکي لڳي ٿو ته وڏو آهي هي بڙا آهي. پاپا وڏو آهي. هي بڙا آهي. بڙو آ ها ايڪ نمبر اس سي ڇوٽا تو يي ڪون سا نمبر هي 10 تو همي آئي گا مجهي لگتا هي 9 يا 8. دوستو هي پسند آيو هڪ نمبر گهٽ اٿس 900 روپيه هن جي پرائز آ چي ٿو باٽا جو جيڪو هوندو آ فڪس هوندو آ ٺيڪ آ اسان کي به اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي ته باٽا جيڪو هوندو آ فڪس هوندو آ ٺيڪ هي ڀائي يي ڪلر اوڪي اوڪي. منسا کي اسان شيء به وٺي ڏني آ شيء نه وٺي ڏيون ها ته وري مسئلو ڪري ها هاڻي اوڪي آ خوش آ. دوستو اسان وارو طوطو وري هاڻي الائي ڪهڙيون ٻوليون سکي ويو آ معنيٰ ڪٻريون ڪانء انهن کي ڏسي انهن جي ٻولي ٿو ڳالهائي اسان واري ٻولي ته وسري ويو آ مٺو پٽ ته چئي ڪونه ٿو هي ته الائي ڇا ڇا ٿو چئي ابا ڇا ٿو چئين ها ڪهڙي ٻولي ٿو ڳالهائين. ڪهڙي ٻولي ٿو ڳالهائين؟ هيڏي اچ، اچ ڏسان. هليا، هليا، ڪهڙي ٻولي ٿو ڳالهائين؟ مٺو پٽ چئين ڪونه ٿو تون الائي ڪهڙي ٻولي ٿو ڳالهائين. ڪام وڙهن ٿا، ڪٻريون وڙهن ٿيون نه ته هي به وري انهن جو ئي آواز ٽرين ٽرين ٽرين، هي به وري انهن جا آواز ڪڍي ۽ وڙهي ٿو اسان سان. هيڏي ويهه، هيڏي ويهه، هيڏي ويهه. ها هليا، اڏي نه وڃجان، هيڏي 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 هو. هليا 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 هيڏي آ، هليا هليا. اوس ڪانون جا آواز نه ڪڍجان، هيڏي آ. ها صحيح آ، ٺيڪ آ. مينهن وسڻ وارو آ، الائي ڇا موسم اهڙي ٿي وئي آ. بھرحال الله خير ڪري. ٻڌاء سڀ کان پهريون مان ڇا چوندس؟ دوستو جيئن ته هينئر رابعه سٽي لاڙڪاڻا سجي هوٽل تي ويٺا آهيون هڪڙو اسان سان جيڪو آهي فنڪار ويٺو آهي. فنڪار ڪٿي آ؟ اوهه فنڪار هن نالو ڇا آهي فنڪار جو؟ فنڪار جو سائين نالو آهي توفيق احمد. توفيق احمد ابا توفيق جا گانا ٻڌا اٿئي؟ ابا توفيق جا گانا مان ٻڌا آهن ڏاڍو مشهور ٿي ويو آ. ها جي. ها. وات مان کيرو ته ڪر يار کيرو ته ڪڍ وات مان. غلط ويٺو آ نه. اڙي ٿورو ويجهو ٿي ويهه هيڏي ٻوٿ ڪر هيڏي اجازت ڪچهري ڪندين ها اسان سان نه ڪندين ها ها وا. ها با. ڇا ٿو چئين؟ گانا مون ٻڌا آهن هن جا. گانو مشهور ڪهڙو اٿس؟ ادا ڏکي کي ڏک. يار هجي ته مشڪي. يار هجي ته؟ ها باقي ته. اهو ته هن پنهنجي لاء ٺاهيا آهن ته يار هجي ته مشڪي. ها. ها نه هي پاڻ مشڪي آهي ان ڪري ٺاهيا اٿئي نه. اسلم ڀٽا صاحب اسلم ڀٽي کي الائي اڄ بک لڳي آهي ٽائيم اوور ٿي ويو آهي ان ڪري ائين نه ڀا. ها ائين ڪر ڇڪ ڇڪ. ابا هاڻي گانو ڪو ٻڌائيندين؟ ٻڌا ڀلا گانو ٻڌا. او وطن ڇڏيم مجبورين کان مان پڄي نه سگهيم تنهنجي سورن سان شابس تئي بي قدرا شابس تئي بي قدرا. وطن ڇڏيم مجبورين کان مان پڄي نه سگهيم تنهنجي سورن سان شابس تئي بي قدرا شابس تئي بي قدرا. هاڻي ڳوٺ ڪيئن پڄندين؟ ڳوٺ بس جيئن آيا آهيون تيئن پڄندا رهيا. يار صحيح ٻڌايو ڳوٺ ۾ واقعي اچڻ وڃڻ بند ٿي ويو آهي توهان جو هاڻي؟ ها سائين بس بند ٿي ويو آهي هاڻي ڪاڏي وڃون ڳوٺ. گاڏي واڏي اچي وڃي نٿي سگهي؟ نٿي اچي ڀاء جيئن وڃي ٿي ته 12 ڪلاڪ جي وٺي ڇهن ڪلاڪن واري. ۽ معنيٰ ڦري ٿي وڃي ٻئي پاسي ڏانهن. ها ڦري ٿي وڃي. وڃ ابا اهو اٿئي هاڻي مينهن جو اثر هاڻي ته شهر به ٻوڏجي پيا ابا هي ٻڌو آهي ته هي ڄامشوري کان به وري هڻن پيا ڪٽ الائي ڇا. ها سائين ڏاڍي ڏک جي خبر آ. ها نه ها اهي ته شهر آهن يار بهرحال الله ڀلي ڪندو ڀا ابا شابس اٿئي يار تو مشهور گانو هڪڙو مشڪي وارو نه ٻڌايو اٿئي اڄ. ٻڌايون ٿا بس. ها ٻڌاء. هو جيئي منهنجو يار مشڪي او سهڻن کان مون بس ڪئي ميڻ کڻي جو مون ڏي نهاري مشڪي ڇڏيو وا صفا ماري جيئي منهنجو يار مشڪي او سهڻن کان مان بس ڪئي. سهڻن کان بس ڪيئي نه سٺو ڪيئي. دوستو اڄ ڪڙهائي جو مزو وري زبردست ٿي ويو آهي ڪاريگر چينج ٿيو آهي ته ان جو ذائقو به چينج ٿي ويو آهي بهرحال اسان هتي ويهندا آهيون ان ڪڙهائي جي ڪري ويهندا آهيون باقي ماني هر ڪنهن کي پنهنجي گهر جي سٺي لڳندي آهي پر هي معنيٰ صرف ٽيسٽ جي ڪري اسان کائيندا آهيون ۽ ٽوٽل اڌ ڪلو گهرائيندا آهيون پر اڌ ڪلو به اسان ٽي ڄڻا کائي نه سگهندا آهيون ڀائي ائين نه بلڪل. سو هينئر بسم الله ڪئي آ ڏسون وري ڪيتري ٿا کائون. دوستو هي سڀ لاڙڪاڻا سجي وارا ويٺل آهن اسان کي کارائن ٿا ڪڙهايون ۽ پاڻ وري سو ڇا ٿا کائن ڀائي ڇا ٿا کائو. ننگر کڻي آيا آهيون. ننگر؟ اڄ پروگرام هيو مولا جو ننگر آ. پروگرام ۾ ڇا ڪندا آهيو توهان؟ سر عزاداري هئي اوڏانهن مجلس اڇا مجلس هئي نياز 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 چئو نه يار ائين چئو نه ابا بسم الله بسم الله پوء بسم الله. اچو بسم الله حاضر آ بابا. ابا تون به تون به ويهه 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 بسم الله بسم الله ها بلڪل مان گرو هڻندس نياز جو گرو مان هڻندس ثواب جي لاء نياز جو گرو ضرور کڻندس. سائين وڏا نصيب وارا وارا وڏي نصيبن وارا دوستو هي ڏسو هي نياز آيو آ ۽ وڏي نصيبن وارا آهن اسان ماني ته کاڌي آ پر وري به اسان ثواب جي خاطر هڪڙو گرو هڻنداسين او هي گرو هي گرو هي عمران چانڊيو جو هٿ آ ۽ هي گرو اسان جي نصيب ۾ آيو. اسلم ڀٽي صاحب جا اعجاز ٻرڙي صاحب جا فين ملي ويا آهن سو تصويريون ٿين پيون. ادا ڪهڙا حال آهن ڀاء؟ ڇا نالو توهان جو؟ منهنجو نالو ڊاڪٽر پرويز. ڊاڪٽر پرويز. ۽ توهان جو ادا؟ ڊاڪٽر شاهه. توهان سڀ ڀلا ڊاڪٽر هيا؟ واه يار واه. پڙهو ٿا يا ڊاڪٽر ٿي ويا آهيو؟ ٿي ويا آهيو؟ يار ماشاءالله يار. اسان مان ته ڪو ڊاڪٽر نه ٿيو اسان سڀ ڊائريڪٽر ٿياسين ايڪٽر ٿياسين. دوستو جيڪڏهن وڊيو پسند آئي هجي ته لائيڪ ڪجو شيئر ڪجو. سبسڪرائب. ڪرڻ نه ڀلجو. سبسڪرائب ڪرڻ نه ڀلجو. هاڻي ڪيو هاڻي ڪيو سبسڪرائب. هاڻي ڪيو بابا منسا چئي ٿي وڊيو نه ته نه ملندي هاڻي جو هاڻي سبسڪرائب ڪيو ۽ جيڪڏهن زندگي رهي ته وري پاڻ گڏ هونداسين انشاء الله تيستائين پاڻ ڪيون ٿا الله حافظ. منسا ڇا ٿي ڪرين؟ طوطو منهنجو الائي ڏينهن کان نالو نه ٿو کڻي نه ڪنو طوطو ٿي ويو آهي اهو. ڇا نه ٿو کڻي؟ منهنجو الائي ڏينهن کان نالو نه ٿو کڻي ڪنو طوطو ٿي ويو. ڪنو ٿي ويو آهي. ڇا نالو کڻي؟ منسا. منسا. ها.